قائدا ونصرا ودليلا وعينا حتى تسكنه ورزقته أن وتمتعه فيها طويلا. بسم الله الرحمن الرحيم. يا مولتي يا فاطمة بنت محمد أدركني في سبيل الله. یا علیو یا عباس المدد الغیاس یا نوابی کربلا ادریکنی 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 فی سبیل اللہ. نادلی مظہر اللجائب تجدون لکاف نوائب کل حمن و غم سین جلی بے علی بے علی بے علی. اللہم اجل ولی کل فرج. اللہم ثبتنی بے ولایت علی ابن ابی طالب. جتنے بیٹھے ہو سرکار قائم دی ذاتے اگلے پچھلے رل کے صلوات بابا زہرم آل محمد. بہت بڑی عظیم عبادت ہے درود پاک دا پڑھنا. معصوم فرمیندے نا سال محمد دی محبت دے ثبوت دا نام صلوات ہے. ਇੱਥੇ ਅੱਗੇ ਆ ਜਾਓ ਨਾ ਜੀ, ਇਹ ਜਿਹੜੇ ਪਿਛਲੇ ਮਿਹਰਬਾਨ ਬੈਠੇ ਹੋ ਇੱਥੇ ਅੱਗੇ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਆਓ ਤਾਂ ਕਿ ਮਜਲਿਸ ਦਾ ਮਾਹੌਲ ਬਣਾਓ. ਕੋਈ ਕਿੱਥੇ ਬੈਠੇ ਹੋ, ਕੋਈ ਕਿੱਥੇ ਬੈਠੇ ਹੋ, ਅੱਗੇ ਆ ਜਾਓ ਭਾਈ, ਮਿਹਰਬਾਨੀ ਕਰੋ. ਮਜਲਿਸ ਇਖਤਤਾਮੀ ਮਰਹਲੇ 'ਚ ਤੋਂ ਕਮ ਅਜ਼ ਕਮ ਮਾਹੌਲ ਬਣਾ ਕੇ ਬਾਅਦ ਸਾਦਾ ਜ਼ਿਕਰ ਦਵੋ. ਨਾਰੇ ਤਕਬੀਰ ਸਾਰੇ ਮਿਹਰਬਾਨ ਰਲ ਕੇ ਨਾਮ ਚਾਹੋ ਮੇਰੇ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ. ਨਾਰੇ ਤਕਬੀਰ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ. ਨਾਰੇ ਰਸਾਲਤ بڑی عزت مالک اس نے دنا سر چو. نعرہ رسالت یا رسول اللہ. نعرہ حیدری ان نہیں علی نبیاں تو مسکر کچھ آئے. جس بندے دی زبان غدیر دی مٹی نال خلق ہوئی ہے. جڑا بندہ غدیر والے ہاتھ نو مند ہے دوویں ہاتھ چا کے اونچا نعرہ ہے سلام. حسینیت سارے بولو رل کے بولو حسینیت ہمیشہ واسطے حسینیت زندہ باد یزیدیت مردہ باد آل محمد دشمن تے لعنت جڑا نہیں کردا اس تے بھی لعنت جڑا منع کردا اس تے بھی لعنت پاک حسین دی پاک ماں دے قاتل تے لعنت. اپنی اپنی عبادت دی قبولیت واسطے صلوات سارے بابا زبرند رل کے مالک پاک سب دی عبادت قبول و منظور فرماوے. وقت تہاڈے سامنے چونکہ جتنے مولا سرکار دے ذاکر ہیں اتھے ذاکر نہیں بانی بن کے حاضر ہیں کیونکہ محفوظ بھائی سارے جی بسم اللہ کریں جی تھی بھی سارے بانی ہو اور مولا سرکار دے ذاکر بھی سارے بانی ہیں اور بالخصوص بالخصوص سید جتھے بھی ہوئے مجلس دا بانی. ٹھیک ہے, تو بانی دا حق ہوندا ہے بھائی وہ مولا سرکار دا ذکر کرواندا بھی محبت نال ہے سندا بھی محبت نال. میں مولا سرکار دے ڈھیر سارے ذاکر پڑھتے ڈٹھے لیکن جویں بولن دا حق ہے یا جویں محبت نال سنن دا حق ہے وہ حق ادا میں نہیں ویکھیا. ٹھیک ہے, چونکہ اے واحد ذکر ہے جس وچ بانا بھی عبادت ہے جس وچ بولنا بھی عبادت ہے. ٹھیک ہے جی, تو محبت نال سننا چاہیے چونکہ محبت والوں کا ہی ذکر ہے. قمر بھائی جی, میں اپنے پاک مولا دا فرمان ان عزاداراں دی جھولی تک پہنچاون لگا. حالا جی اے خطبے والا مہک ہی نہیں بھائی جان, میں تو کوشش کیتی ہے لیکن میں جسے بولیا میں محسوس ہو گیا میں خطبے والی گیا. اچھا جی محسن شاہ کدھر گیا, تھوڑی جی حمایت کرے چلو میں خطبہ بھی پڑھ دینا وا. چلو اچھا جی بات میں کرنا چاہنا صرف وہ سن لو, اس دے بعد میں خطبہ پڑھ کے تے تھوڑا جا ذکر مصائب کر دینا. مولا سرکار دا ذکر پورا ہو جا سی. میں کہ واحد ذکر جس وچ بانا بھی عبادت ہے جس وچ بولنا بھی عبادت ہے. ٹھیک ہے, جتنے مولا سرکار دے زدار بادشاہ دے ذکر چاضر بیٹھے ہو درجات بلند ہوئے باوے ناصر حسین شاہ صاحب دے, وہ فرمیندے ہوں دے این بھی دو بندے مجلس وچ نہیں بول دے باوے پڑھن والا جبرائیل کیوں نہ ہوئے.
تے انہاں کولو پچھیا گیا جی کیونکہ وہ سلطان ذاکر ہے مورخ ذاکر ہے مورخ آل محمد لقب انہاں نوں ملیا جی انہاں کولو پچھیا بندے جی کیڑا کیڑا نہیں بولدا انہاں آکھیا جی ایک وہ نہیں بولدا جس لنگر نہ کیتا ہوے سبحان اللہ تھوڑی زندگی دراز ہوے تے جڑے حاضر ہو کے سنتے پئے ہو دوجے بندے دا بھی تعارف سن لو انہاں آکھیا دوجا وہ نہیں بولدا جس ایک نہیں جس دو دفعہ لنگر کیتا ہوے ہوں میں نہیں جاندا بندے کیڑی حالت جی جلدی کرے میرا پنجواں مالک فرما رہے ہیں کسے مقام تے ساڈے پاک ویڑھے دا تذکرہ ہو رہا ہوئے بادشاہ فرما رہے ہیں پڑھن والا ذاکر ہوئے عالم ہوئے وائز ہوئے کوئی بھی ہوئے ذاکر ذکر کرے عزادار ذکر سنیں تو مالک فرما رہے ہیں ہو سکتا ہے بندے نو بولن دی عادت نہ ہوئے تو ذکر اچھ نہ بول سکتا ہوئے اگر نہ بھی بول سکے ساڈا ذکر سن کے ذکر دی وجہ نال چہرے تے لے آوے مسکراہٹ پنجواں مالک فرمیندے نو مسکراہٹ چھ مہینے دے تہجد تو افضل ہوں گے سبحان اللہ سبحان اللہ بہت مہربانی زندگی دراز ہو زندگی دراز ہو مولا تو سلامت رکھے لو جی میرا پیغام میرے حصے دا پیغام پہنچ گیا تے پھر خود سوچو جتھے مسکراہٹ دی قیمت ہے اتھے بولن دی کیا قیمت ہے تو اس واسطے داد ذاکر واسطے نہیں ہوندی داد ذکر واسطے ہوندی ہے اور بالخصوص اے جڑا ہاتھ چہندے ہو یہ ہاتھ داد دا نہیں ہوندا یہ ہاتھ خیرات دا ہوندا ہے ٹھیک ہے چونکہ اس دربار چو خیرات ملے قمر بھائی جی میں ایڈی سونی بات کرن لگا نا اپنی زندگی نالوں بھی میں پیاری بات ہے جڑی میں عزاداراں واسطے کرن لگا تے ایک تحفہ بھیجن لگا عزت علی دی قسم جڑا ہاتھ چاہندے ہو ہاتھ داد دا نہیں ہوندا ہاتھ خیرات دا ہوندا ہے اس دی وجہ کیا ہے ہر مجلس حسین چ ابو طالب دی حویلی دا صدر دروازہ کھلدا ہے شامل ہو نا شامل ہو نا علی محمد ذکر چ بولیا کرو عزت بدی ہے ہر مجلس حسین اچھ ابو طالب دی حویلی دا صدر دروازہ کھلدا ہے اور حسین دی ماں زمانے تے حسین دا صدقہ تقسیم کر دی ہے ہائے میں صدقے جاواں ہائے میں صدقے جاواں تے جس نو ضرورت ہوندی ہے اس عزادار دا ہاتھ بلند ہو ٹھیک ہے تو اس واسطے ہاتھ چاہ کے تائید فرمایا کرو بسم اللہ جی یا علی علیہ الصلوۃ والسلام بہت مہربانی مولا تو سلامت رکھے ہوں میں تھوڑے سامنے خلاصہ بیان کر دیتا ہے اگو تسا اپنا مرضی اپنی مرضی نال بادشاہ دے دربار چ منگنا ہے ہوں سارے رل کے ایک سلوات تھکاوٹ والی نہیں ولایت والی پڑھو تو میں بادشاہ دے ذکر نہیں نہیں مجمع ڈھیر سارا سلوات دی آواز کی ہے سارے رل کے سلوات میرے بادشاہ الانبیاء والمرسلین
الصلاه والسلام على حسين الغريب المظلوم المقتول المذبوح من الكفا يوم عاشوراء الذي قال وقد وداع من الخيام يا زينب ويا ما كلثوم ويا سكينة علي قلنا اللہ تھوڑے بیڑے بات فرماوے بڑا سونا استقبال بسم اللہ کراں داڑی زندگی دراز ہوے جڑے ہائے کر کے روندے پیو وقت نہیں سارے شامل ہوئے ہے جتنے زدار بیٹھے ہو ممبر گوائے کتھاں اعلان ہوئے مک نسل گئی بی بی آلیا دی تیا کربل وچ اعلان جڑی جوڑی لہ گئی ہے ہائے سیداں دی تھیا سیداں دا میں ہزار بسم اللہ مالک عبادت قبول فرماوے جتنے زدار بیٹھے ہو میں ہزار بسم اللہ میں قبلہ ہزار بسم اللہ مالک دونوں اس تو زیادہ عزت دے وے مولا سرکار دے زدار ہیں میں بیٹھا آئی سب تو پہلے میری جد انہوں نے مینوں پرسا پیش کیتا مینوں ہاں نہ لا کے دن سیدزادہ انا للہ و انا الیہ راجعون کیونکہ زدار ہوئے تے انہیں دل شبیر دے اجڑن زدار دے جڑے ہائے کر سکدے انہیں نال گل ہومک نسا اس تو وڈی کیڑی مرکت بڑا بندے حالی سوچنے پہن تھوڑے بیٹھے آباد ہوئے کربل وچ اعلان جڑی جوڑی لہ گئی آیو سیداں دی تھیا سیداں دا نقصان اثر روندے کیوں آتے ماتم کیوں کریں دیا آنکھے آن دکا تل ہس ہس کے
میدان گل لا کے دینو ودا روندا ہے کل نبیاں دا. اچھا بسم اللہ کرا تو زندگی دے راز ہوئے جڑے حالی تک شامل ہو سکے. میں فرماوے بسم اللہ کرام بڑی بڑی دراز ہو بس جتنی سکت آئی اتنی کوشش کیتی ہے. عزادار حسین دے غربت انہاں دی پڑھنا چاہنا جنن دے لان دے بعد کربلا عالیہ دی نسل مک گئی. جڑی شبیر دے گل وچ وی پا کے دی جس ویلے دا اکبر لتھے نا مینوں اما سڈن والا کوئی نہیں رہ گیا. جتنے عزادار بیٹھے ہو میں وقت دی مناسبت نال کوشش کیتی ہے جو میں پرسا پیش کراں. جتنے عزادار بیٹھے ذکر دی عزت دی قسم حکم ہے ساڈے مسائب چیویں رووو جویں ماں جوان پتر دی لاش تے روندی ہے. چونکہ عزادار حسین دے ہر کوئی موقع تے روندا ہے ماں بعد چ روندی ہے تے جڑی بعد جتنا روندی ہے وہ موقع تے کتنا روندی ہو سی. سارے عزادار ہو تے سارے مکانی اس جملے تے سارے شامل ہو جاوے پتہ لگ سی جو شبیر دے اجڑن دا کتنا درد ہے تیرے دل وچ. عزادار ہو اج غربت انہاں دی پڑھنا چاہنا جنن زینب جی ماں موقع تے ہی نہیں رلی جنو شبیر آکھے بھائی ہر شہید نو رونی ہے برائر نو حبیب نو زہیر نو انہاں نو بھی شہید سمجھ کرو. بابا جی برا گل چی پا کے آدھی رونا اس نو جاند ہے جس نو یاد کیتا جاوے تے شبیر والے پاس دے کے آدھی نہ روا اے میں سونے علی اکبر دا صدقہ دے جو. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ویڑے آبادوں نہیں بیوی آدھی صدقہ یاد نہیں کریندا. بس عزادار حسین دے اس ویلے قیامت دا منظر ہا جس ویلے دوویں بھرا میدان کارزار والے پاس ٹرن لگن تے میدان کارزار والے پاس ٹردا اس ڈٹھے جیڑی ماں نال بھی دربار گئی نہیں بندے شامل ہی نہیں بیٹھے. میں کیڈی وڈی غربت دی گل کیتی ہے تیری ہائے نہیں نکلی. میں کہ انہاں نو میدان کارزار والے پاس ٹردا انہاں ڈٹھے جیڑی ماں نال بھی دربار گئی جیڑی دیاں نال بھی دربار گئی جتھاں علی دیاں دیاں نو ماں دی ضرورت پئی اوتھے فضا ماں بن گئی جتھاں لتھی ہوئی رضا جدا ٹرن لگے نا دوواں بھراواں دی ہیکی کاکھے سو سواں سوئن جناب فضا پیا دی جعفر تیار دے پوترے علی جیسے امام دے نواسے تے موت نو ویکھ کے گھبرا گئے ہو رو کے پیا دے نہیں اماں اساں اس دے بنے جے ہیں جے موت نو للکارے آئے. فرمایا اس دے بنے جے ہیں جے موت نو مارے آئے. رونے اس واسطے نہیں جو موت سامنے نظر آئیے رونے اس واسطے ہیں صبح دڈی چڑھے تے باغ بتول تے لوٹ پئیے. فرمایا جتنے جوان ٹورن موت والے پاسے ہر جوان نو ٹورن واسطے دروازے تک گئی ہے سکی بہن. رو کیا دن بہنا ساڑیاں ہوا آئیاں جڑیاں مدینے رہ گئی آدھے ساڑیاں بہنا ہوئے سانو دروازے تک چھوڑن منجنا جڑے لاہور دے ملکہ دے نوکر بیٹھے ہونا بندیاں نال گلے عزاداروں گل ہر کہ سنیے انج کہیں نہیں سنیے جی میں مسلم دیاں نکیاں نکیاں دیاں سنیے کولا کے پیاں دیاں ہر کہہ دیاں بہنا دی قسمت ہے دوڑیاں بہنا مدینے رہ گئی ہیں ساڈے بلا کوفے تو گئے. مرحبا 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 ویڑے آباد ہونی نشل آباد ہوئی بڑی سونی عبادت ہو گئی. عزادار حسین دے جدا ٹرن لگن تسا جان دے ہو بچہ سکول بھی جاوے تے ماں دی محبت دا تقاضا ہے ماں پتر نال پیار کر دیئے آن منہ ودائے جو ماں میرے منہ تے بوسا دے ہو چونکہ اس سفر والے پاس سے ٹردے پین جتھو جیندہ واپس ہی کوئی نہیں آیا
ਕੌਣ ਮੂੰਹ ਵਧੈ ਜੋ ਮਾਂ ਮੇਰੇ ਮੂੰਹ ਤੇ ਬੋਸਾ ਦੇਵੇ। ਹੱਕ ਬਣਦਾ ਅਲੀ ਦੀ ਧੀ ਪੁੱਤਰ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਿਆ ਬੋਸਾ ਦੇਵੇ। ਬੀਬੀ ਆਦੀਏ ਤੂੰ ਜਾਣਦਾ ਨਹੀਂ, ਇਹਨਾਂ ਲੱਭਾਂ ਨਾਲ ਮੈਂ ਹੁਸੈਨ ਚੁੰਮਦੀ ਹਾਂ, ਇਹਨਾਂ ਲੱਭਾਂ ਨਾਲ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦੀ ਸ਼ਕਲ ਸੋਹਣੇ ਅਲੀ ਅਕਬਰ ਨੂੰ ਚੁੰਮਦੀ ਹਾਂ। ਬੀਬੀ ਆਦੀਏ ਪਹਿਲੇ ਇਸ ਕਾਬਿਲ ਬਣੋ, ਵਤ ਮਾਈ ਬਣ ਸਾਂ, ਖੀਰ ਦਾ ਹੱਕ ਹੀ ਬਖਸ਼ੇ ਸਾਂ। ਵਹਿਣ ਮੈਂ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਤੇ ਹਰ ਦਾਦਾਰ ਦੀ ਹਾਇ ਨਿਕਲਣੀ ਚਾਹੀਦੀ ਏ। ਔਲਾਦ ਅੰਮਾ ਕੀ ਕਰਨਾ ਪੌਸੀ, ਜਿਸ ਦੇ ਕਰਨ ਨਾਲ ਮਾਂ ਵੀ ਬਣਸੇ, ਖੀਰ ਦਾ ਹੱਕ ਵੀ ਬਖਸ਼ੇ ਸੇ। ਬੀਬੀ ਆਦੀਏ ਚਾਰ ਸ਼ਰਤਾਂ ਜਿਹਨਾਂ ਤੇ ਅਮਲ ਕਰਨਾ ਪੌਸੀ, ਔਲਾਦ ਕਿਹੜੀ ਸ਼ਰਤ ਏ? ਬੀਬੀ ਨੇ ਪਹਿਲੀ ਸ਼ਰਤ ਦੱਸੀ, ਦੋਵੇਂ ਭਰਾ ਬਾਂਧੇ ਬਾਂਧੇ ਮਿੱਟੀ ਤੇ ਬਹਿ ਗਏ। ਅਲੀ ਦੀਦੀ ਪੁੱਤਰ ਵਾਲੇ ਪਾਸੇ ਡੇ ਕੇ ਆਦੀ, ਪਹਿਲੀ ਸ਼ਰਤ ਏ ਅਕਬਰ ਦੀ ਜਗੀਰ ਦੇ ਅੰਦਰੋਂ ਨਹੀਂ ਲਾਣਾ, ਜਿਹੜੇ ਆਏ ਕਰ ਸਕਦੇ ਹੋ ਮੈਂਬਰ ਗਵਾਇਆ ਦਿਨ ਹੁਸੈਨ ਲਾ ਕੇ 30,000 ਡੇਕ ਬਚੜੇ ਅਕਬਰ ਦੀ ਜਗੀਰ ਸਮਾਏ ਆ ਦਿਨ ਮਵਾਦਾ ਹੋਇਆ ਸਾ ਅਕਬਰ ਦੀ ਜਗੀਰ ਦੇ ਅੰਦਰੋਂ ਨਾ ਲਸਾਏ 3 ਦਿਹਾੜਿਆਂ ਦੇ ਪੈਸੇ ਆਏ ਨਾ ਹੱਕ ਬਣਦਾਈ ਪਹਿਲੇ ਦਰਿਆ ਤੇ ਵੱਜੇ ਨਾ ਮੈਂਬਰ ਗਵਾਏ ਅਗਲੀ ਸ਼ਰਤੀ ਉਹਦੇ ਜਿਤਨੇ ਮੁਕਾਣੀ ਬੈਠੇ ਹੋ ਬਾਸ ਮਾਮਾ ਲਹਾ ਕੇ ਆਖਿਆ, ਜਿਵੇਂ ਲੜਦੇ ਵਧੇ ਹੋ ਸ਼ਾਲਾ ਤੱਸੇ ਨਾ ਹੋ, ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਬਚੜਾ ਤੁਹਾਡੇ ਲੜਨ ਦਾ ਮੁੱਲ ਪੋਵਿਆ। ਬਾਬਾ ਜੀ ਜਿਤਨੇ ਅਜ਼ਾਦਾਰ ਬੈਠੇ ਹੋ, ਜਵਾਨ ਫਿਰਾਵਾਂ ਤੇ ਫਿਰਾ ਬੈਠੇ ਹੋ, ਅਲਮਾਲਾ ਸਰਦਾਰ ਆਦੈ ਮੈਂ ਦੇ ਦਾਂ, ਦੋਵੇਂ ਫਿਰਾ ਲੜਦੇ ਵਧੇ ਆਏ, ਆਉਣ ਦੀ ਕਿਹੜੀ ਹਾਲਤ ਏ? ਮੁਹੰਮਦ ਲੜਦਾ ਵਧੇ ਆਉਣ, ਫੌਜ ਚ ਕਹਿ ਵੇਲੇ ਸੱਜੇ ਦੇ ਦੇ, ਕਹਿ ਵੇਲੇ ਖੱਬੇ ਦੇ ਦੇ। ਮੈਂ ਆਖਾਂ ਸੋਹਣਾ ਬਚੜਾ ਫਿਰਾ ਲੜਦਾ ਵਧੇ, ਸੱਜੇ ਖੱਬੇ ਕਿਆ ਖੜਾ ਦੇ ਦੇ। ਉਸ ਵੇਲੇ ਆਉਣ ਸੀਨ ਚੋਂ ਨਿਕਲੇ ਆਦਮ ਮਾਮਾ ਗਾਜ਼ੀ ਗੁਲੇ ਦਾ ਵਦਾ, ਅਕਬਰ ਦਾ ਕਾਤਲ ਨਹੀਂ ਲੱਭਦਾ, ਆਦਮ ਫਿਰਾਵਾਂ ਦੇ ਬਦਲੇ ਫਿਰਾ ਮਾਤਮ ਕਰੋ ਨਾ, ਆਦਮ ਗੁਲੇ ਦਾ ਵਦਾ, ਅਕਬਰ ਦਾ ਕਾਤਲ ਨਹੀਂ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਨੌਕਰ ਜਵਾਨ ਹਜ਼ਾਰ ਬਿਸਮਿਲ੍ਲਾ, ਬਾਬਾ ਜੀ ਹਜ਼ਾਰ ਬਿਸਮਿਲ੍ਲਾ, ਆਦਮ
نماز دے پھرا دی حمایت کر دعا پھراواں دے گھوڑے برابر آئے گا اون پوچھنا کی تے کتھوں لگ دے پئے حوالے والے آواز آئیے آمدن خیر دی ہوئی اکبر دی جگیر دا بندہ مک گیا ہے آدھے سلام دے وے میں ہور اللہ دا پیا ازاداروں پھڑے جل تھے انو زینب دا ویر اٹھائے بی بی آدھے کن وے لے آدھن سچ پوچھ دی تیری نسل مک گئی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ غیرے بازوں بھی شدہ کہے گا میں جنہوں آدھن سچ پوچھ دی ہے سبحان اللہ سبحان اللہ بیڑے آباد ہونے ہوگی نوکری میرے حصے دی آخری وین پڑھنا چاہنا بابا جی وین او پڑھنا چاہنا جانا تے مجلسہ مک وینی ہے نا ممبر دی قسمیں بھینا دیئے جتھاں لے گئیں اتھے سام پوسے آدھا کھڑے کنے ہو سکدے میں آن چاہاں میں اکبر چاہاں تے آن نہ چاہاں ازادار ہو جائے ملے غریب پہنچے ایک بی بی اے جڑی آن دا سارا جھولیے چپائی بیٹھی ہے آدھی اکھو زخمی نانی ملا رائی ہے اس ویلے شبیر سارا آن دا جھولیے چپایا ہے آدھر سونا بچڑا کوئی حسرت نہیں دا سا آن دی لاش تڑپ گئی ہے آدھر ماما ساری اما نو ہی کو گلا کے تیرے پتر دے شہر چنا ہے سمدے توڑے اتنی منت دا لے سیجا شانو صدقہ سمجھ کے اکبر دا توڑے کھیر دا اکبر خشے سی اللہ نے دلائے اللہ آدائے ہم دعائے مالک حسین بادشاہ دا صدقہ بھائی محفوظ دے والدین اسے تے کاملہ تا فرمان گزارش ہے کہ ساڑھے پانچ ہو گئے اور چھے مجھے بھائی امجد شاہ جی برامدگی کرانی گئے اس واسطے جلے صاحبان